موسيٰ ڪليم الله جي زماني ۾ جادوگري جو وڏو عروج هو. وڏا ماڻهو جادونگر رهندا ها. رب سائين موسيٰ نبي کي معجزو به ابا اهڙو عطا فرمايو. علماء کان واقعو ٻڌندا آهيو. گهرائپ ۽ تفصيل ۾ ڪونه وڃبو. 70,000 جادونگر وٺي ڪري فرعون ميدان عمل ۾ آيو. جادونگر رسيون پيا سٽين، نانگ پيا بڻجن. موسيٰ ڪليم الله هٿ کنيا. الله! تنهنجي توحيد ۽ منهنجي عزت جو مسئلو آ. الله پاڪ فرمايو، منهنجا ڪليم الله! جي منهنجا الله! تنهنجي هٿ ۾ ڇاهي؟ الله، لٺ آ، سوٽي آ، باٺو آ. الله پاڪ فرمايو، منهنجا ڪليم الله! ان کي سٽڻ تنهنجو ڪم آ، ان مان ازدها نانگ مان الله پيو بنايان. نبي لٺ کي لم ڏنو، ايڏو ته ازدها نانگ بڻيو جو جادونگرن جي نانگن کي کائي تباهه ڪري ڪر کڻي ميدان ۾ بيهي رهيو. جادونگر سمجهي ويا ته جادو جادوء کي نقصان نه ڏيندو آ. هي الله جو سچو نبي آ. توجه ابا، الله جي قرآن جا جملا آهن. موسيٰ نبي پاڻ پوئتي ڍرڪيو ته ايڏي آفت بيٺي آ. الله پاڪ فرمايو، منهنجا ڪليم ڊڄ نه، خوف نه ڪر، هٿ وجهيس، کڻندين، سٽيندين ته نانگ بنائي ڏيندومانء، جي پڪڙيندين ته ساڳي سوٽي بنائي ڏيندومانء. معجزو نبي جو آ، ڪمال نبي جو آ، ابا طاقت ڪنهن جي آ؟ الله جي آ، هڪ قانون ٿيندو آ، ٻي قدرت ٿيندي آ، جناب آدم کي الله بغير ابي اما جي بنايو، حالانڪه قانون ته اهو پيو بڻجي هڪ مرد هجي هڪ مائي تڏهن اولاد ٿيندي، پر رب جناب آدم کي بغير ابي اما جي بنايو، نه ابو آ نه اما آهي، رب دنيا کي ميسيج ڏئي ڇڏيو ته مان رب کي ڪنهن قانون جي ڪهاڻي. ناهي، مان الله هر شيء تي قادر آهيان. هلو اڳتي. جناب عيسيٰ روح الله سائين جي زماني ۾ طب ۽ حڪمت جو رواج هو. وڏا ماڻهو حڪيم رهندا ها. عيسيٰ نبي کي ابا رب سائين معجزو به اهڙو عطا فرمايو. ڪوڙهه جي بيماري آ، نبي هٿ ٿو ڦيري، شفا پئي ملي. دنيا جا ڊاڪٽر گڏجي پون، هڪڙي مئل ماڻهو کان ڳالهرائي. ڳالهرائي نه سگهندا. پراڻي ۾ پراڻي قبر آ. جناب عيسيٰ روح الله مٿون به جملا پيو چوي، قم باذن الله مردو پيو ڳالهائي. عزيزو! اها ئي ته رب جي طاقت آ نه. اها ئي ته خدا جي طاقت آ. امام الانبياء، احسن الانبياء، اڪرم الانبياء، اجمل الانبياء، محمد مصطفيٰ مجتبيٰ دلربا صلّي الله عليه وسلّم جي زماني ۾ عربن ۾ سو مان 90% عرب جا ماڻهو شاعر ها. شاعر شاعري ڪندا ها ۽ وڏا مقابلا ٿيندا ها شاعري جا. تختين تي پٽين تي شاعري تڪبندي لکي ڪعبي جي ديوار تي ٽنگي اعلان ڪندا ها. آهي عربن ۾ اهڙو ڏاهو ماڻهو جيڪو اسان جي تڪبندي جو مقابلو ڪري. الله تبارڪ و تعالي ان شاعري کي ختم ڪرڻ جي لاء انسانيت جي نورانيت ۽ هدايت جي لاء رب سائين پنهنجي محمد تي قرآن نازل فرمايو. قرآن نازل فرمايو ۽ قرآن تڪبندي پيو ڪري. سيبتو شاعر ان کي چئبو آ، وزن ساڳو، بحر ساڳو، لفظ تڪ تڪ تي هجن، مصرعي جي وراڻي ٿلهه سان ملي، ان کي سيبتو شاعر چئبو آ ۽ قرآن تڪبندي پيو ڪري، انا اعطينا ڪل ڪوثر فصل لربک وانحر ان شانئک هو الابتر. اڃا اڳتي هلو. فرمايو، الم نجعل الم نجعل الارض مهادا والجبال اوتادا وخلقناڪم ازواجا وجعلنا نومڪم سباتا وجعلنا الليل لباسا وجعلنا النهار معاشا. اڃا اڳتي هلو. فرمايو، قل اعوذ برب الناس ملڪ الناس اله الناس من شر الوسواس الخناس الذي يوسوس في صدور الناس من الجنة والناس. ابا قافيو ساڳو آ. هڪ ڏينهن عربن ۾ ميلو لڳو، نبي جو صحابي آقا ڏي آيو، سائين اڄ عربن ۾ تڪبندي جو مقابلو آ، ماکي موڪل ڏيو ته انهن جو آئون پيو مقابلو ڪيان پر قرآن جي ذريعي. ڇا جي ذريعي؟ ڇا جي ذريعي ابا؟ ڪلام الله جي ذريعي. الله اڪبر ڪبيرا توجه ته ڪجانء امام الانبياء احسن الانبياء اڪرم الانبياء اجمل الانبياء محمد مصطفيٰ مجتبيٰ دلربا صلي الله عليه وسلم جو صحابي آ پاڪ نبي مد محمد ٿو فرمائي توکي موڪل آ صحابي ڇا ڪندو آ انا اعطينا واري سڄي سورت لکي ڪري ڪعبي جي ديوار تي لٽڪائين توجه ته ڪجانء جيڪي ٻاهرين ملڪن جا ماڻهو. جج بڻجي آيا، فيصلي ڪرڻ وارا. هڪڙو جج اٿي آيو، توجه ته ڪجانء، جيڪا پهرين نمبر تي تڪي لڳي پئي آ، ٻه ٽي غلطيون ڪڍي آيو، ڪي مون ٻه غلطيون ڪڍي آيو، ڪي مون ٽي غلطيون ڪڍي آيو. جڏهن پڙهندي پڙهندي وارو آيو قرآن جو. ڏاڍيان، توجه ته ڪجانء، ڪائي غلطي نظر نه آئي. وري ٻئي جج کي وٺي آيو، اهو به ٻه ٽي مرتبا مطالعو ڪري ويو، ڪائي قرآن ۾ غلطي نظر نه آئي. وري چيف جسٽس کي وٺي آيا. مان ائين چوندو آهيان، ٽي رڪني ڪميٽي ججن جي آئي، جج ٽي ها، صورت هڪڙي آ. صورت هڪڙي آ، جڏهن ٽيون جج جو آيو، ٻه ٽي مرتبا پڙهي ويو، ڪائي غلطي نظر نه آئي، ٻين ججن کي سڏي ڪري چوندو پيو آ، هيء ڪنهن عرب جي شاعر جي شاعري ناهي، رب جو ڪلام آ، رب جو ڪلام آ، مان ان جي ڪري پيار ۽ محبت ۾ جملا چوندو آ، عزت قرآن ۾ آ، عظمت قرآن ۾ آ، برڪت قرآن ۾ آ، رحمت قرآن ۾ آ، وحدت قرآن ۾ آ، شريعت قرآن ۾ آ، صداقت قرآن ۾ آ، عدالت قرآن ۾ آ، سخاوت قرآن ۾ آ، شجاعت قرآن ۾ آ، جنت قرآن ۾ آ ته عزت به رب جي قرآن ۾ آ. بلند آواز سان توجه ته ڪجانء. هاڻي ڪافر چوندا پيا نعوذ بالله قرآن سچو ڪتاب ناهي، رات جو محمد بنائي صبح جو اعلان ڪندو آ، سڄڻ غمگين ٿي پيا، الله پاڪ فرمايو حبيب جي منهنجا الله ڳڻتي ڪرڻ جي ضرورت ناهي، الله تنهنجي ڪلام جي عزت جو مسئلو آ، الله پاڪ فرمايو حبيب چوي جيڪڏهن سچا آهن پنهنجي دعويٰ جي اندر مان الله چئلينج پيو ڪيان، منهنجا نبي چوين جيڪڏهن مان محمد به عربي آ، قرآن به عربي آ، توهان جي ٻولي به عربي آ، جيڪڏهن قرآن سچو ڪتاب ناهي، ان ڪتاب جهڙو ڪتاب بڻايو، توجه ته ڪجانء، رب چئلينج ڪندو پيو آ، کول رب جو قرآن، فرمايو ان ياتو ان ياتو بمثل هذا القرآن. بلند آواز سان الله پاڪ فرمايو، حبيب چوين، جيڪڏهن قرآن سچو ڪتاب ناهي، هن ڪتاب جهڙو ڪتاب ته بڻايو. خان گڏجي آيا، نواب گڏجي آيا، ڪامورا گڏجي آيا، سياڻا گڏجي آيا، ننهن چوٽي جا زور لڳايو، هن ڪتاب جهڙو ڪتاب بڻائي. بڻائي نه سگهيا. وري الله پاڪ فرمايو، منهنجا سهڻا! هاڻي مان الله اڃا نرمي ڪري ٻي پيو چئلينج ڪيان. سورة هود ۾ قرآن جا جملا بيٺا آهن. فرمايو، قل فاتو بعشر سور مثله. الله پاڪ فرمايو، منهنجا نبي! سڄو ڪتاب چيومان، نه بنائي سگهيا. هاڻي ڏهن سورتن جو مطالبو آهي. توجه ته ڪجانء. سڄو ڪتاب بڻائي نه سگهيا. ڏهه سورتون بڻائي. نه سگهيا. وري الله پاڪ ٽي چئلينج ڪئي آ، کول رب جو قرآن، فرمايو وَإِن كُنتُمْ فِي رَيْبٍ مِّمَّا نَزَّلْنَا عَلَىٰ عَبْدِنَا فَأْتُوا بِسُورَةٍ مِّن مِّثْلِهِ وَادْعُوا شُهَدَاءَكُم مِّن دُونِ اللَّهِ إِن كُنتُمْ صَادِقِينَ. هڪڙي صورت بنايو نه بڻائي سگهيا، توجه ته ڪجانء. وري الله پاڪ فرمايو، منهنجا حبيب هاڻي مان الله تو محمد ڪريم جي مٿان خالي عربي جا جملا پيو نازل ڪيان، چوين معنيٰ ته ڪري ڏيکايو، جيڪي حروف مقطعه چئبو آ، توجه ته ڪجانء، ان جي معنيٰ جي خبر جبريل کي به ناهي، ان جي معنيٰ جي خبر امام الانبياء، احسن الانبياء جناب رسول الله صلي الله عليه وسلم به امت کي نه ٻڌائي آ، ان جي معنيٰ جي خبر ڪنهن کي آ؟ ڪنهن کي آ؟ رب ڪريم کي آ. اهي ڪهڙا جملا آهن؟ فرمايو الف لام ميم حاميم ياسين ڪاف ها يا عين صاد. معنيٰ به ڪري نه سگهيا. ڪيئن ڪري سگهندا؟ قرآن نبيء جو معجزو آ. قرآن سائين جو معجزو آ. توجه ته ڪجانء، صرف معجزا بيان ڪرڻ منهنجو مقصد نه آهي، ڪي ترتيب سان دڳ تي ايندو پيو آ. الله اڪبر ڪبيرا، اڄ دنيا چوندي پئي آ، بابا ملا مولوي پراڻا قصا بيان ڪري ماڻهن جو وقت پيا زيان ڪن. بابا انگريز وڏي ترقي ڪئي آ، دليل ڪهڙو آ؟ چي انگريز جا ماڻهو وڃي چنڊ تي پهتا. سادا، جيڪڏهن چنڊ تي پهچڻ ترقي آ، پوء ترقي ٻنهي جهانن جي سردار جي آ. تون اڄ چنڊ تي پهچڻ جون ڳالهيون پيو ڪرين. پراڻي دور تي نهار، امام الانبياء محمد مصطفيٰ آڱر جي اشاري سان چنڊ کي ٽڪر ڪيو آ، چنڊ محمد جي قدمن ۾ آيو آ. چي توجه ته ڪجانء، قرآن نبي جو معجزو آ، چنڊ جو چيرجي پوڻ نبي جو معجزو آ، معراج تي وڃڻ نبي جو معجزو آ، رسول الله جو صحابي آ، حضرت ابو هريره رضي الله تعالٰي عنه صحابي ٿو فرمائي، مان کي بک جي ڪري دورا ايندا پيا آهن، جهٽڪا ايندا پيا آهن، مسجد جي دروازي تي ويٺو آهيان، هينئن جو نهاريان صديق اڪبر ايندو پيو آ. ابو هريره ٿو فرمائي، مان کي دل ۾ خيال آيو، قرآن جي آيت جي معنيٰ پڇان، من ان بهاني ابوبڪر منهنجي بک کي سمجهي وڃي. ابو هريره سين ٿو فرمائي، هينئن جو نهاريان، صديق اڪبر ويجها آيا، توجه ته ڪجانء. ابو هريره سين چوندو پيو آ، ابوبڪر، مان کي قرآن جي آيت جي معنيٰ کپندي آ، چي ڪهڙي قرآن جي آيت آ؟ کول رب جو قرآن. فرمايو، ويطعمون الطعام علي حبه مسڪينا ويتيما واسيرا. ڏاڍيان معنيٰ ٻڌائي هليا ويا، سمجهي نه سگهيا. وري جناب عمر آيا، معنيٰ ٻڌائي هليا ويا، بک کي سمجهي نه سگهيا. ابو هريره سين ٿو فرمائي، هيئن جو نهاريان ته دلبر محمد عربي ايندا پيا. سائين ته امت جا حڪيم ها. بلند آواز سان حليما. ڀلا ٿورو هيڏي به هلون. حليما امان تنهنجي ڀاڳن تون صدقي، تون مدنيء جو پينگهو لڏايو به هوندو. تون ويهجار سينگار پارائي سرمو، تون ويهجار سينگار پارائي سرمو، تون ويهجار سينگار پارائي سرمو، ۽ کاڌيء کي لوڏي کلايو به هوندو. وجهي چيچ ۾ چيچ ويڙهي سڄي ۾، وجهي چيچ ۾ چيچ ويڙهي سڄي ۾، وجهي چيچ ۾ چيچ ويڙهي سڄي ۾، تون محبوب رب کي گهمايو به هوندو. بلند آواز سان ابو هريره سين ٿو فرمائي، هيئن جو نهاريان امام الانبياء محمد مصطفيٰ ايندا پيا، توجه ته ڪجانء، الله اڪبر ڪبيرا، صحابي ٿو فرمائي، سندن ويجهو آيا قريب آيا، پاڪ نبي امام الانبياء منهنجي سائين کي عرض ڪندو پيو آ، آقا قرآن جي آيت جي معنيٰ کپندي آ، ٿورو توجه ڪجانء، سندن مرڪي پيا، سندن کلي پيا، پاڪ نبي منهنجو محمد ٿو فرمائي، ابو هريره! گهٻراء نه، معنيٰ به ملندي ته ماني به ملندي. سڄڻ گهر آيا، پاڻ سين فرمايو، عائشه، جي منهنجا آقا، ڪهڙي امڙ عائشه، طيبه، طاهره، عالمه، عابده، زاهده، صابره، شاڪره، حبيبه، حميره، امان عرض ڪندي پئي آ، آقا کير جو پيالو آ، توهان جي لاء هديي طور آيو آ. پاڪ نبي منهنجو محمد ٿو فرمائي، عائشه کير جو پيالو ته کڻي آ. منهنجي امان کير جو پيالو کڻي آئي. سائين فرمايو، اي ابو هريره! اصحاب صفه جا 70 ئي طالب وٺي آ، اهي به پيندا ته تون به پيندين. ابو هريره سائين ٿو فرمائي، مان سوچان پيو پيالو هڪڙو آ، منهنجي بک تي بيک نڪري وئي آ، ڪم ڪيئن هلندو؟ سائين ته رحم جا سمنڊ آهن. بلند آواز سان ابو هريره سائين ٿو فرمائي، 70 ئي طلبا مدرسي جا آيا، لين لڳي وئي. توجه ابا. صحابي ٿو فرمائي، الله جي قدرت، مان ويٺم به کٻي پاسي ڏانهن. ابا شروعات ڪاڏانهن ٿيندي؟ سڄي ڏانهن. اسان وٽ ته ليکو ئي ڪونهي سڄي يا کٻي. رسول جا صحابه سنگن فرمايو، ابو هريره تقسيم به تون پاڻ ڪر. ابو هريره ٿو فرمائي، مان هٿن ۾ کير جو پيالو ورتو آ، جناب رسول الله صلي الله عليه وسلم حڪم فرمايو، کير پيائيندو آيم، پيائيندو آيم، 70 ئي طلبا پيا، نبي پاڪ ڏي کڻي آيو، سهڻا قربان وڃان، هڙئي پيا، هاڻي اوهان پيئو، ٽي مرتبا منهنجي سائينء فرمايو، اشرب يا ابا هريره، اشرب يا ابا هريره، اي ابو هريره، پهريان تون پيء ته پوء مان محمد جو پيئان، مان محمد مصطفيٰ سڄي امت جو نبي هان. جيسين تائين هڙئي نه پيندا، محمد نه پيندو. اڄ ڪيڏو به ڪامل پير آ، مريد جي اوبر نه پيندو. وقت جو خان آ، قوم جي اوبر نه پيندو. وقت جو حاڪم آ، رئي جي اوبر نه پيندو. پر امام الانبياء محمد مصطفيٰ صلّي اللّٰه عليه وسلّم فرمايو، ابو هريره! پهريان تون پيء ته پوء مان پيء پيئان. اما عائشه جي بياني، ابو هريره سائين جي گواهي، توجه ته ڪجانء، صحابي ٿو فرمائي. 70 ئي طلبا پيا، مان به ڍؤ ڪري پيتو آ، منهنجي آقا به پيتو آ، هينئن جو نهاريان ته پيالي ۾ ڪر ئي نه آئي آ. پيالي جو نه کٽڻ نبيء جو معجزو آ. توجه ته ڪجانء، مسلم شريف جو حوالو، سڃ جي هٿن ۾ لڪوڻا پٿر تي رکي ڪري سڃ فرمايو، اي مان محمد جا غلامو، اڃا مان محمد مصطفيٰ نبوت جو اعلان نه ڪيو، اهو پٿر مان محمد کي سلام ڪندو، اي اهو پٿر آ، مان محمد اڄ به سڃاڻيندو پيو آهيان، پٿر جو سلام ڪرڻ نبيء جو معجزو آ، جنگ خندق جو موقعو آ، آخري معجزو کي ترتيب اچان، توجه ته ڪجانء، جنگ خندق جو موقعو آ، نبي جو صحابي آقا ڏي آيو، سهڻا مان کي ايڏي ته بک لڳي آ، ڪرتو جو پري ڪري، قميص جو پري ڪري، پيٽ سان پٿر ٻڌو پيو آ، امام الانبياء سمجهي آ، متان دلگير نه ٿي پوي، سندن پنهنجو ڪرتو مبارڪ جو هٽايو، سندن کي هڪ پٿر کان پيٽ مبارڪ سان ٻه پٿر ٻڌل آهن، توجه ته ڪجانء، حضرت جابر جي نظر پئجي وئي، حضرت جابر ٿو فرمائي، جڏهن مان سائينجن کي پيٽ مبارڪ سان ٻڌل ٻه پٿر ڏٺا، منهنجي پيرن مان زمين ڇڏائي وئي، ڊوڙندو گهر آيو، مان ته ائين چوندو آهيان، نبيء جا صحابه ته واهه واهه، پر نبيء جون صحابياڻيون به صحابياڻيون. حضرت جابر گهر آيو، گهر واري کي ڳالهه ڪيائين، وڏي ڳالهه ٿي وئي، سائينجن کي ايڏي بک لڳل آ جو ٻه پٿر پيٽ مبارڪ سان ٻڌل آهن، ته گهر واري چوندي پئي آ، جابر وارو ڪر. جون جو اٽو به پيو آ، ٻڪري جو ليلڙو بيٺو آ، مان تياري پئي ڪيان، وڃ سائينجن کي دعوت ڪري آ. حضرت جابر آيو، آقا! هڪ اوهان جو اهو غلام جيڪي پٿر ٻڌل آ ۽ اوهان ۽ چند غلام اهي جيڪي اوهان پسند فرمايو. هڪ روايت ۾ ايندو آ ته صحابه ٽوٽل 1400 صحابه. حضرت جابر پٺي ڏني، سندن هڙن ۾ اعلان فرمايو، اي خندق ۾ ڪم ڪرڻ وارو! سڀ تياري وٺو، سڀن جي ماني جابر جي گهر پئي پچي. حضرت جابر ٿو فرمائي، مان اڌوري سڌوري تياري ڪري نڪتم ته سڌ سماء لهان. توجه ابا! حضرت جابر هيئن جو نهاري ته هڙ ئي يار تيار بيٺا آهن. گهر موٽي آيو، زال کي چيائين، ڳالهه ته چڙهي وئي. چي ڪيئن؟ چي پنهنجو حال هيڻو. سائين جن وري سڀن ۾ اعلان فرمايو ته گهر واري چوڻ لڳي، سائين جن کي ٻڌايو سهي ته پنهنجي تياري مختصر آ. چي سائين جن کي ٻڌايو. چي پوء؟ چي تڏهن به اعلان ڪرڻ وارو سائين آ. چي جابر پوء ڳڻتي نه ڪر جي اعلان محمد مصطفيٰ ڪيو آ ته محمد ڄاڻي ته محمد جي جماعت ڄاڻي. بلند آواز سان تفصيل ۾ نه پيو وڃان سائين جن آيا. لعاب دهن ڪڍي ڪري اٽي ۾ به وڌو آ، ڀاڄي ۾ به وڌو آ، توجه ته ڪجانء، هڙئي صحابه کائي آ، حضرت جابر ٿو فرمائي، منهنجي ٻچن به کاڌو آ، منهنجي گهر وارن به کاڌو آ، هينئن جو نهاريان نه ڀاڄي گهٽ ٿي آ نه اٽو گهٽ ٿيو آ، اهو به سائينء جو معجزو آ. سائين جن سيرت ۾ اعليٰ، صورت ۾ اعليٰ، حسن و جمال بي مثل، بي مثال، بي نظير آ. ڪو شڪ ڪونهي برحق آ پر فائدو تڏهن ٿيندو جڏهن سائين جن جي ڏنل تعليمات جي مٿان عمل ڪري ڏيکارينداسين. پوء مان هڪڙو مثال ڏيندو آهيان ابا پٽ چوي پيء کي ابا توسان پيار ڏاڍو آ باقي ڪيلن جو پاڻي پاڻ ورا توسان محبت ڏاڍي آ پوک جي خدمت پاڻ ڪر سچ ٻڌايو ته ان پٽ پيء جي محبت جو حق ادا ڪيو؟ جيسيتائين چوڻ نه وٺندو ته حق ادا حق ادا نه ٿيندو.